قلت له للدكتور نمشي ونسأله، قلت له للدكتور نمشي ونسأله، يا هلا بهالطول يا مية هلا، يا قضاء الحوب طحنا بمشكلة، يا هلا بهالطول يا مية هلا، يا قضاة الحوب طحنا بمشكلة، يا هلا بهالطول يا مية هلا، يا قضاة الحوب طحنا بمشكلة. يقول وين الحوب وطين الدليل، قلت له رعشة ايدي وجسم النحيل، يقول وين الحوب وطين الدليل، قلت له رعشة ايدي وجسم النحيل، يقول لي للدكتور نمشي ونسأل، آه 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 آه، قال لي للدكتور نمشي ونسأله، قال لي للدكتور نمشي ونسأله، قال لي للدكتور نمشي ونسأله، يا هلا بهالطول يا مية هلا، يا قضاة الحوب طحنا حيل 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 حيل. وين الصفقة؟ تحياتي كافة الشباب خصرت، اهلا وسهلا بكم. ألف تحية من الأخ عادل حلبي. يا هلا بهالطول يا مية هلا، يا قضاة الحوب طحنا شو نسأله، قال لي للدكتور نمشي ونسأله. ألف تحية من الأخ فهمي أبو اسكندر.